ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویورز، سب توں پہلے تاں اے ہے کہ دعا فرمیسو کہ اللہ تبارک و تعالیٰ صحت ݙیوے، ہر مومن مسلمان کوں صحت ݙیوے۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، ساکوں مدرسے اچ ہن چھٹیاں، تے میں کہ چلو نعتاں تاں اوویں بھیڄیندے رہ ویندے ہیں، تے نعتاں دے نال نال نا تہاکوں نال دیہات دا ماحول وی ݙکھاؤں۔ چھٹیاں اساں گزریندے پئے ہیں کݨک دے وچ، کݨک کپیندے پئے ہیں۔ اے تہاکوں نظر آندی پئی ہوسی، اے گݙے ٻدھے پن۔ پتہ نہیں تہاکوں سمجھ آندی ہے کہ گݙے کیکوں آکھدن۔ اے چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے مٹھیاں کوں کٹھا کر تے ہکی جا ٻدھ تے، تے ول ایندی ڈھیری لڳدی ہے، تے اس توں بعد ول تھریشر لڳسی۔ اے ہݨ ذری چھاں تے سہی کڈھیندے ٻیٹھے ہیں۔ سہی کڈھ تے، تے ول کوئی بوتل شوتل پی تے، تے ول انشاءاللہ دوبارہ ول گݙے ٻدھیسوں۔ تے دعا فرمیسو دوستو کہ اڄ شام کوں ساݙے تھریشر لڳݨی ہے، تھریشر لڳ ونڄے تے سویرے انشاءاللہ تہاکوں ݙکھیسوں کہ بھوں دی دھڑ کیویں بݨینے ہیں۔ بھوں دی دھڑ بݨیسوں۔ اس توں بعد پرسوں والے ݙینہہ انشاءاللہ، انشاءاللہ ثم انشاءاللہ مدرسے حاضری ہوسی۔ مدرسے اچ انشاءاللہ ٻالاں کوں تعلیم ݙیسوں انشاءاللہ۔ تے اس توں بعد جیویں ہوسی وقتاً فوقتاً تہاکوں ولاگ وی ݙکھیندے رہ ویسوں، تے نالے نعتاں وی بھیڄیندے رہ ویسوں، تے نالے تلاوت وی انشاءاللہ۔